بسم الله الرحمٰن الرحيم سر سارنگ، داستان چوٿون، اوڇڻ گهرجي آجڪو پکو نه پيتم، دوست پڄاڻا دم جا رهي سا رن نه ٿئي. اوڇڻ گهرجي ڪپڙو گهرجي ڍڪ کپي آجڪو توشو کاڌو پيتو پکو معنيٰ مڪان معنيٰ روٽي ڪپڙا مڪان نه پيتم محبوب مگر محبوب پرت وارو يعني دوست گهرجي. دوست پڄاڻا دم جا رهي سا رن ٿئي. دوست کان سواء جيڪا گهڙي گذاري اها رنوڙ يا لاوارث ٿئي. اوڇڻ گهرجي آجڪو، جهوپو سهي نه سيء. سڻائج سوئڙ کي حال منهنجو هيء. اڱڻ آيو ٿيء ته ڍولا ڪنهن ڍنگ ٿيان. اوڇڻ گهرجي آجڪو، اوڇڻ ڪپڙو به کپي ۽ آجڪو توڇو به کپي. جهوپو سهي نه سيء، منهنجو جهوپو، منهنجو جهوپڙو سيء برداشت نه ٿو ڪري. سڻائج سوئڙ کي، انهي وڙائي تي مهربان کي، منهنجو ٻڌائج حال منهنجو هيء، هي منهنجو حال احوال انهي کي ٻڌاء. اڱڻ آيو ٿيء ته ڍولا ڪنهن ڍنگ ٿيان. اي محبوب تون اڱڻ تي اچ ته آئون ڪنهن ڍنگ سان يا سولي ٿيان. ٿانور اٿي پس، ڏيهه کي وندي وڄڙي، من کلي باغ ٿيو، هينئڙي لٿي ڪس، تني ڪارڻ وس، جن ور مٽائي ڀانء رکيا. ٿانور کي پنهنجي گهر واري ٿي چئي ته ٿانور اٿي پس، ڏيهه کي وندي وڄڙي، اي ٿانور ڏس پنهنجي وطن ڏي، معنيٰ وڄ پئي کنوي، معنيٰ برسات پئي وسي، من کلي باغ ٿيو، دل باغ بهار ٿي وئي، هينئڙي لٿي ڪس، دل تان ئي پريشاني لهي وئي، تني ڪارڻ وس، جن ور مٽائي ڀاء رکيا، انهن جي لاء وس، جن پنهنجي مڙس جو رشتو مٽائي ڀاء ڀيڻ ٿي معنيٰ اهي سڏائين پيا. هن ۾ هڪڙي ڳالهه اها آهي ته ڇا ٿيندو آهي جو ٿر ۾ جڏهن ڏڪار ايندو آهي ته پوء ٿري ماڻهو ويندا آهن ڀرپاسي وارن علائقن ۾ پورهيي مزوريء لاء ته اتي وري ماڻهو انهن کي زال مڙس کي پاڻ وٽ ڪم تي ڪونه رکندا آهن انهيء ڪري جو هو چوندا هي پاڻ ۾ پيا رڳو پريم پيار ڪندا ۽ ڪم ڪار ڪندا ڪونه ته انهيء ڪري ٿانور ۽ ان جي گهر واري جڏهن ويا آهن ته اهي وري پاڻ ۾ آهن ته زال مڙس پر هو پاڻ ۾ ڀاء ڀيڻ ٿي ويا آهن ڪنهن سيٺ وٽ ته چئي ٿو تني ڪارڻ وس جن ور مٽائي ڀاء رکيا انهن جي لاء جيڪا ٿو تون وس ته جيئن جن ور مٽائي ڀاء رکيا هئا ته زال مڙس پاڻ ۾ پر هتي پاڻ ڀاء ڀيڻ ٿيو پيا ڪم ڪن. وس بادل وس، تو وسندي وس ٿئي، تو پيڪا مون ساهران، کيوڻ پلايو رس، تني ڀاڳين وس، جن ور مٽائي ڀاء رکيا. وس بادل وس، اي برسات وس، تو وسندي وس ٿئي، تون وسندين تڏهن آسودگي ٿيندي. تو پيڪا مون ساهرا، کيوڻ پلايو رس، تو ٿانور جي گهر واري ٿي چئي، تو پيڪا، تنهنجا مائٽ ۽ منهنجا ساهرا، کيوڻ پلايو رس، کيوڻ جو ڪاٿو نڀايو آهي، رس ٿيو آهي، ڏاڍو مزو اچي ويو، تني ڀاڳين وس، ان جي ڪارڻ وس، جن ور مٽائي ڀاء رکيا، جن زال مڙس هوندي به پاڻ کي ڀاء ڀيڻ پيا سڏائين. اتران جو آيو، تنهن ڪڪر لاٿم ڪس، وٺو مينهن وڏ ڦڙو، ڪيو جو راڻي جس، قيصر جي قلات جو. ڪيسر جي قلات ۾ رات تني کي رس، نيڻ ٽمندا پس، وس ته ورن سپرين. اتران جو آيو، تنهن ڪڪر لاٿم ڪس، جيڪو اتر کان مينهن آيو آ، انهي منهنجي ڪس، ميراڻ پريشاني لاهي ڇڏي آهي. وٺو مينهن وڏ ڦڙو، وڏو ڦڙو مينهن وسيو آ، ڪيو جوراڻي جس، انهي زوردار مينهن جيڪا سا ڀلائي ڪئي، مهرباني ڪئي. ڪيسر جي قلات ۾ رات تني کي رس، اي قلات ۾ جيڪي شينهن آهن، انهن کي رات جو وري انهن کي وڃي رس، انهن تي وس، نيڻ ٽمندا پس، وس ته ورن سپرين، هي نيڻ منهنجون اکيون ٽمنديون ڏس، وس، تون اي مينهن وس ته ورن سپرين، جيڪي محبوب ڏڪار جي ڪري پرديس ڪمائڻ ويا آهن، اهي هوند موٽي اچن. سڄڻ سانوڻ مينهن جيئن، جهڻڪن پاسي جهوڪ، ڏيندا پاهه پٽن کي، منجهان مينهن موڪ، لس پياري لوڪ، آگم ڪيو اکين سين. سڄڻ سانوڻ مينهن جيئن، جهڻڪن پاسي جهوڪ، محبوب سانوڻ جي مينهن وانگر، جهڻڪن پيا رهاڻ ڪن پيا پاسي جهوڪ، معنيٰ اوطاق جي پاسي ۾، ڏيندا پاهه پٽن کي، ريج ڪندا زمين کي، منجهان مينهن موڪ، جهالار مينهن منجهان، لس پياري لوڪ، معنيٰ گهڻي انداز ۾ لوڪ کي پاڻي ڏئي، آگم ڪيو اکين سين. يعني پنهنجي اکين سان. هاڻي محبوب جي ڳالهه آهي ته محبوب ائين نظرن سان نوازش ڪئي جيئن برسات وسي آهي. آگم ڪيو اچن سڄڻ سانوڻ مينهن جيئن، پاسي تن وسن جن سڀ جي سڀ ڄماندر سڪيون. آگم ڪيو اچن سڄڻ سانوڻ مينهن جيئن، محبوب سانوڻ جي مينهن وانگر مهربانيء جا مينهن وسائيندا پيا اچن. پاسي تن وسن، جي سڀ ڄماندر سڪيون، انهن جي پاسي پيا وسن، جيڪي سڄي عمر انتظار ۾ جن جي گذري. آگم جي آيو، اتران ڪري اور، جي پرين هئڙا ڏور، سي مون کي مينهن ميڙيا. آگم جي آيو، اتران ڪري اور، اترئين پاسي کان ڪاهه ڪري برسات جهر آيو آهي. جي پرين هئڙا ڏور، جيڪي محبوب پري ويل هئا، سي مون کي مينهن ميڙيا، انهن مينهن جي ڪري اهي موٽي آيا آهن، مون کي مليا آهن. جني گهر گهٽ مٽ، سرڙي سونهن سي. جي هيون وانڊيون ورن ري، تن کي مينهن سڄڻ ميڙيا. جني گهر گهٽ مٽ، سرڙي سونهن سي، جن جي گهر ۾ گهٽ مٽ آهن، سرڙي سونهن سي، اهي جهر ۾ خوش ٿا ٿين. جي هيون وانڍيون ورن ري، جيڪي مڙسن کان سواء چڙيون عورتون هيون، تن کي مينهن سڄڻ ميڙيا، جو هن کي مينهن کي پنهنجا محبوب مليا آهن. سڄو صاف نه اڀري، سرلي وچان سج، منهن چڙهيو ماڻهن کي، ڏي واڌايون وڄ، هينئڙا کپ م کج، سگها ملندي سپرين. سڄو صاف نه اڀري، سرلي وچان سج، سج جيڪو آهي ان جهڙ جي ڪري صاف نٿو اڀري. منهن چڙهيو ماڻهن کي، ڏي واڌايون وڄ، هي کيوڻون جيڪي آهن سي ماڻهن کي مبارڪون پيون ڏين. هينئڙا کپ م کج، اي دل کپ م ڪڪ نه ٿي، کج نه، چڙ نه، سگها ملندئي سپرين، محبوب توکي جلدي ملندا. ٿر گجو، بر گجو، گجو ديسان ديس، واهه تني جي ويس، جي وڄون وسڻ آيون. ٿر گجو، ريگستان به وسيو، بر گجو، غيرآباد علائقا به وسيا، گجو ديسان ديس، سڀ ديسان ديس وسيو آهي. واهه تنهي جي ويس، آفرين آهي انهن جي سينگار کي، جي وڄون وسڻ آيون، جيڪي اهي مينهن وسيا آهن. واهون ديان وڄون ٿيون، گهڙيون ڏيون ڏونهه گنباٽ، ڪنڍيون ڪاهي گس ڪريو، وڇون ڪريو واٽ، سنگهارن سک ٿيو، لٿي اڃ اساٽ، جهوپي ڏيئي جهاٽ، پسائيندو پٽيون. واهون ديان وڄون ٿيون، يعني ڏکڻ اولهه جي ڪنڊ کان وڄون آيون آهن، گهڙيو ڏونهه گنباٽ، گنباٽ ڳوٺ جو نالو آهي، اتي جو ڪاتو گهڙيو آهي، معنيٰ اتي مينهن وسي پيو. ڪنڍيون ڪاهي گس ڪريو، پنهنجون ڪنڍيون مينهون ڪاهي هڪ پاسي ڪريو، وڇون ڪريو واٽ، وڇون وري ٻئي پاسي ڪريو. سنگهارن سک ٿيو، هن مال واندن ماڻهن جي لاء سک ٿيو، لٿي اڃ اساٽ، اڃ، اساٽ، ڪاڙهو، سوڪڙ، اهي ختم ٿي ويون. جهوپي ڏيئي جهاٽ، جهوپڙي ۾ سٽ ڏيئي پسائيندو پٽيون، هي پر پٽ ميدان جيڪي آهن سي وسائيندو. گئينر گت سکن، چلڻ جي چاهه پئي، هندوئا حيرت ۾ پيا، لالي ڪي لبن، چمڪن چوڏس چنڊ جيئن، وڄڙيون ويسن، لوچن سان لطيف چئي، پسڻ لاء پرين، ڪيسر قريبن، سنڀائي ساڻ کنيا. گئينر گت سکن، چلڻ جي چاهه پئي. هاڻي اهو ماحول اهڙو ٺهي ويو آهي ته هي جيڪي گئينر جيڪي هاٿي آهن، گت، نمونو، سکن، پرائين پيا، چلڻ جي چاهه پئي، معنيٰ شوق ۾ اهي به هلڻ جو طريقو پيا سکن. هنڊوئا حيرت ۾ ٿيا. اهي هنڊوئا جيڪي مينهن وساڙا ٿيندا آهن، تمام سهڻا ٿيندا آهن، ڇو ته اهي به حيرت ۾ پئجي ويا. لالي ڪي لبن، هي جيڪا لالاڻ ڏسي هن جي برساتن جي، چمڪن چوڏس چنڊ جيئن وڄڙيون ويسن، اهي وڄون جيڪي آهن سي ويسن پيون، ٽڙن چمڪن پيون، چوڏس چنڊ جيئن، چوڏهينء جي چنڊ وانگر. لوچن سان لطيف چئي، پسڻ لاء پرين. لطيف سائين ٿو چئي ته هي پنهنجي محبوب جي ديدار لاء پنهنجو پاڻ لوچين پيا. ڪيسر قريبن، سنڀائي ساڻ ڪيا. هنن محبوبن ڪيسر معنيٰ ڪارا وار معنيٰ هي جا ڪڪر سنڀائي ساڻ ڪيا، تيار کڻي ڪري پاڻ سان گڏ کنيا آهن وسڻ جي لاء. گنگو جيان گوڙ ٿي، ڪهيو ڪاهو جيء ڏانهن، وسيو مينهن وڏڦڙو، چري ڀريائين چاهه، ڏيئي پٽن پاهه، ڀريائين ڪن ڪراڙ جا. گنگو جيان گوڙ ٿي، گنگوء جو هڪڙو مڪان آهي، اتي گوڙ ٿي، ڪهيو ڪاهو جيء ڏانهن، ڪاهو جي به هڪڙو مڪان هيو، وري اتي ٿي، گنگوء کان ٿي وري ڪاهو جيء ڏانهن هليو آهي. وسيو مينهن وڏ ڦڙو، چري ڀريائين چاهه، وڏو ڦڙو مينهن وسيو آهي، جنهن چري، سري، ڀريائين چاهه، اي کڏون، کوٻا، کوهه اي ڀريائين، ڏيئي پٽن پاهه، برپٽن کي ريج ڏئي، ڀريائين ڪن ڪراڙ جا، ڪراڙ ڍنڍ جيڪا اٿا، ان جا کڏون کوٻا ڀريائين. ڏيئي ريج راوڪ کي، ڪيائين لوٿڙيء تي لل، ڏلهي ڇڏيائين ڏهه کي، پئي ڀريائين پل، آندي آب اڇل، موڪل ٿي مينهن کي. ڏيئي ريج راوڪ کي، راوڪ جو به هڪڙو مڪان آهي، ان کي ريج ڪري، ڪيائين لوٿڙيء تي لل، لوٿڙيء جو به هڪڙو مڪان، انهي لل ڪئي، اتي مهر ڪئي، مهرباني ڪئي. ڏلهي ڇڏيائين ڏڙهه، ڏڙهه جيڪي سڪل ٺوٺ زمين هو، انهن کي ڏلهي معنيٰ ڀري ڇڏيائين. پئي ڀريائين پل، برسات وسي اهي پل جيڪي تلاء ها سي انهن کي ڀري ڇڏيائين. آندي آب اڇل، انهي پاڻيء ٻوڏ آڻي ڇڏي آ. موڪل ٿي مينهن کي، مينهن کي جا موڪل ٿي آهي. مون جھڙو ڏٺو اڀ ۾، ڍولا لڏ ملاء. اچن آب اڳي ڪيو، وڄون اتر واء. ڇن ڇڏي پٽ پاء، اڏ اتاهين پکڙو. زال پنهنجي مڙس کي آيس، مون جھڙو ڏٺو اڀ ۾، ڍولا لڏ ملاء. اي محبوب! تون اها لڏو اتي نه لاء، مون جھڙو ڏٺو آهي آسمان ۾. اچن آب اڳي ڪيو، وڄون اتر واء. اتر جي پاسي کان وڄون جيڪي آهن سي برسات پاڻ سان گڏ کڻيو پيون اچن. ڇن ڇڏي پٽ پاء. هيٺاهين زمين ڇڏي مٿاهين زمين تي هل، اڏ اتاهين پکڙو، اتي هلي پنهنجو پکو يا جهوپڙو ٺاهه. ڇن ڇڏي پؤ ٻن، نئين ڀر اڏ م نجهرو. ڪانڌ سويري نه ڪئي، پکي جي پرن، مون جھڙ ڏٺو اڀ ۾، وڄون ڪن ورن، سانوڻ جي سمن، متان ڍول ڍلو وهين. ڇن ڇڏي پؤ ٻن، هيٺاهين زمين ڇڏي مٿاهين زمين ڏي هل، نئين ڀر اڏ م نجهرو، نئين اهي جيڪي پاڻيء جا جابلو وهڪرا هوندا آهن برساتي پاڻيء جا، چئي ٿو انهيء ڀر ۾ اڏ م نجهرو، پنهنجو ڀونگو انهيء ڀر ۾ نه ٺاهه. ڪانڌ سويري نه ڪيئي پکي جي پرن، اي مڙس تو سويري پنهنجي پکي جي جيڪا پنهنجي جهوپڙي جي ڪا پرن ڪا ٺاهه جوڙ ڪانه ڪيئي. مون جھڙ ڏٺو اڀ ۾، وڄون ڪن ورن. مون آسمان ۾ جھڙ ڏٺو ۽ کيوڻون جيڪي آهن سي چمڪاٽ پيون ڪن. سانوڻ جي سمن متان ڍول ڍلو وئين. اي محبوب! سانوڻ جي سانوڻ جي سمن انهي انجام تي سست نه ٿيجئين. محبا منهنجا سپرين آڻي ئي الله، توکي ساري ساهه اڪنڊيو آهون ڪري. محب منهنجا سپرين آڻي ئي الله، اي محبوب توکي الله آڻي. توکي ساري ساهه، توکي سارو منهنجو ساهه ياد ڪري، اڪنڊيو آهون ڪري، انتظار ۾ دانهون پيو ڪري. پاڇاٽيان پئي، ٿيو آڳاٽيان اڳرو، چڪس سڀ چئي، تڏهن مولي مينهن وسايا. هي الله سائين جي هڪڙي مهرباني پيو ٻڌائي ته پاڇاٽيان پئي، ٿيو آڳاٽيان اڳرو. پيو ته مينهن ته پاڇاٽيو پيو، پر ٿيو آڳاٽيان اڳرو ته انهي تي جيڪا پاڇاٽي مينهن تي جيڪي هنن پوکون ڪيون، اهي وري آڳاٽيون جيڪي پوکون ٿيل انهن کان به ڀليون ٿي ويون. چڪس سڀ چئي، تڏهن مولي مينهن وسايا. جڏهن سڀني ماڻهن الله سائينء کي عرض ڪيا، تڏهن الله سائينء اهي مينهن وسايا. مينڍو مينهن پسايو، سري ٿيو سيلو. پکي پيهي آيو، رحمت جو ريلو، ساجن سويلو، ڀيڄ ڀنيء گهر آيو. مينڍو مينهن پسايو، وارن جي چوٽيء کي مينهن پسايو آهي. سري ٿيو سيلو، سري معنيٰ بدن جيڪو آهي، سيلو معنيٰ سڌو سنئون ٺيڪ ٺاڪ ٿي ويو آهي، برسات جا اثر آهن. پکي پيهي آيو، رحمت جو ريلو، هي رحمت جو ٻاجهه جو ريلو، هي مينهن جيڪو آهي سو پکي ۾ منهنجي جهوپڙي ۾ آيو. ساجن سويلو، ڀيڄ ڀنيء گهر آيو. منهنجو محبوب ڀيڄ ڀنيء اسر مهل فجر مهل گهر ۾ آيو آهي. وائي. اکيان مينگهه ملهار، صورت تيڏيء سڀ جڳ موهيا. اکيون مينگهه ملهار، برسات وانگر جهڙ آهن. صورت تيڏيء سڀ جڳ سوهيا موهيا، تنهنجي صورت سڄي جڳ کي موهي ڇڏيو عاشق ڪري ڇڏيو آهي. سجدو فيل في الحال ڪيو، پسي مطلب نور نراڙ. هيء حضرت مطلب جيڪو نبي سائين جن جو ڏاڏو هو، ان جو نور ڏسي ان کي سجدو جيڪو آهي سو هن هاٿيء ڪيو هو. هي اها ڳالهه پيو ڪري ته ان جو نور، ان جو نور جو تجلو ڏسي پيشانيء ۾ ته هاٿي جيڪو اهو به سجدي ۾ ڪري پيو. ڄام ڄام ڄاپڻ وقت وريام جي ڀڳا ڪوٽ ڪفار، جڏهن هي پهلوان محمد صلي الله عليه وسلم جن پيدا ٿيا ته هي ڪفار جا جيڪي ڪوٽ هئا، قلعا جيڪي هئا اهي ڀڄي پيا. اڪنڊيا جي ابڙ کي سي سرها ٿيا سنگهار، جيڪي برسات جي لاء سڪيا پي، اهي سنگهار اهي مال وندا ماڻهو به سرها ٿيا آهن، خوش ٿيا آهن. موڪل ٿي مينهن کي، دوست هٿان دلدار الله پاڪ جي وٽان مينهن کي موڪل ملي آهي. قادر پاڻ قسم ڪيو خاڪ قدمن جي ڪلتار، هي خاڪ قدمن جي معنيٰ پيرن جي مٽيء جو قسم الله پاڪ پاڻ کنيو آهي، اهو به هڪڙو ذڪر اچي ٿو. آهن ڪرم ڪريم جا احمد ساڻ اپار، الله پاڪ جا حضرت محمد صلي الله عليه وسلم جن سان تمام مهربانيون وڏيون آهن، گهڻيون آهن. آگي آسمان جو ڪاريو سير ستار، الله پاڪ هن کي آسمان جو سير ڪرايو، معنيٰ اهو جيڪو هن کي الله پاڪ نبي سائين جن کي جيڪو اهو معراج ڪرايو، هي ان جو ذڪر آهي. ولسوف يعطيک ربک فترضيٰ، هي قرآن شريف جي آيت آهي ته آئون توکي ايترو ڏيندس جو تون پنهنجي رب مان راضي ٿي ويندين. توسين قادر ڪيا قرار، اهو الله پاڪ جو توسان واعدو ٿيل آهي. وائي ٻي. ملجان ملجان سڄڻ سانون چوري چوري، اي محبوب مون سان ملجان لڪي چوري. بادر برسي وڄڙي جا چمڪي، برسات پئي پئي ۽ کيوڻ جيڪا سا چمڪي پئي، بوند پڙي ٿوري ٿوري، ٿوري ٿوري بوند به پئي پئي. صاحب دانا، صاحب الله سائين دانا آهي، سياڻو آهي، بي نشان آ، معنيٰ ان کي ڪا نشاني ڪانهي، معنيٰ ڏسڻ کان پاڪ آهي. مئن توتان گهوري گهوري آئون توتان قربان ٿيان. ويکڻ تيڏان هٿ نه آوي، تنهنجو وصال يا ديدار حاصل نه ٿو ٿئي. مئن تيڏڙي گهوري گهوري آئون تنهنجي ڳولائو آهيان. والله اعلم. سر سارنگ پورو ٿيو.